کہ بلوچی چما اول بیسک، حالا چہ الفبا بگر تا کتابی کہ آئی توکا تصویر ببیت و بلوچی، چی گوشن، ہم آڈیو فایلی ببی، ہم نبشتانکی ببی۔ اگہ ہمچی منابعی کہ ما شما درا جہد بکنیں، سک شریں۔ اگہ بلوٹیں بہ صورت مؤسسہ‌ای اگہ آموزش بدیں۔ چونکہ مؤسسہ آں تو زانے، آموزش، ہمیش معمولا کورس بوک ہا، کتابی کہ مؤسسہ استفادہ کنن۔ حالا مثلا انگریزی حساب کتاب، کتاب کورس بوک سک باز انت نا، ما حالا مثلا گیشتر مؤسسہ کورس بوک استفادہ کنن۔ لہتے وتی کورس بوک وت لکھن، مؤسسہ درس دیں۔ حالا ما مثلا اولا کہ یکے شروع کن، مثلا ما وت کہ ما اولا ٹیچنگ انگلش شروع کتا، ما گیشتر کورس بوک حالا ہیڈوے بوتا، انٹرچینج مثلا، یا مثلا تاپ ناچ کہ الان سک باب بوتا ایران توکا۔ ولی برای گوانڈیں چوکان واسطہ مثلا کتاب ہا، تو نے حالا ہما کتاباں ہم انگریزی کتاباں اگہ بہ بلوچی ہم چی بکنیں، ٹرانسلیٹ ہم بکنیں، بلے باز کار لوٹی، مزنیں چی پشتا ہم بودجہ لوٹی ہم مزنیں و ہم چی کہ البتہ ما پیسر ہم گوشتگ واجہ علی ءَ کہ استاد ہمے، ما گو بانک کرینا گو شما گپ بجنے، من نزاناں اپسالا یونیورسٹی چنکہ تونی سپورٹ بکن، اگر گروپی در بیئے، مثلا 10 نفر، حالا ہر یک کہ یک لمبی کارے بزوری و شم بیاین ہمے کارا بکنن، نہ؟ بلے آیانی بازم بودجہ محدود ہیں، آیان زانے دا حدی سپورٹ کنن، بلے آ ڈولی کہ سپورٹ بکنن، یک بودجہ بہ بی، مثلا آ وڑا نتونن، زانے؟ مگر اشی کہ باید یک ہمتی بہ بی، حالا یک گروہ در بیئے، اگہ اسپانسر ببن یک کارے، یک کار بیت کن، بلے بودجہ لوٹی، چونکہ چند نفر کہ کلاً اگہ وتی وقت بیلن روی کار کہ بیاین مثلا منبع بلوچی برای چوکان واسطہ ما گوشیں کہ حتی مثلا گرماگا کہ چوکان کلاس نیه، مثلا لوگا، حالا پت مات وت ہم تونه بلوچی تمرین بکنه، ہم چوکان یاد بدیاں۔ زانے یک کاری کہ کتگے سمت خراسان جنوبی، بلے آیاں گیشتر کتاب، البتہ چی لکتگے، ہمیں دینی کتاب مذہبی، مثلا اہل سنت اشان آتکہ یا سری منابع وت نوشتہ، انچو وت، انچو بہ صورت داوطلبانہ تابستانا طرف چوکا وتی آموزش دیں با ہما منابع بس۔ ما شما تونیں در مورد بلوچ، زبان بلوچی ہمیں کارا بکنیں۔ مهمترین مسئلہ یکیش کہ بحث منابع، ما را شما منابع ببی و یکیش کہ اینستاگرام یا ہمیں پلتفرم کہ ہستن، شان ہم تونے استفادہ کنیں۔ حالا یک پیج یا اینستاگرام نزانو شما دیتا یا نہ، ہمشی کہ بلوچی قصہ، یعنی متن ہم، متن گو صدا در واقع۔ طرف کہ مثلا یک بلوچی قصہ چی کن، ویڈیو ریکارڈ کن، متن وانیتی، بعد البتہ چی برای چوکان واسطہ قصہ، بہ صورت قصہ در واقع وت شیئر کنن۔ ای ہم وشیں تجربہ ای، ای ہم وشیں کارے، یہ وڑا بیگیں۔ بانک حمیدہ احتمالاً شما بزانے۔ آئی ہم من انچیں پیشنہاد دا، گوشت اینستاگرام شما پیج بیائیں، وتی ہمیں نبشتانکان درو یکجا بل اینستاگرام کہ شیئر بکنیں کہ وتی، چی بچن، وتی صدا یا وتی توار ضبط بکنیں، ریکارڈ بکنیں۔ اشی ہم وشیں ایکسپیرینس۔ ولی اگہ بلوٹیں اکادمیکلی خیلی حرفہ‌ای کار بکنیں، راہ ایشیں کہ منی حالا باید بنویسیں، یعنی کتاب منبع چہ صفر شروع بکنیں۔ حالا الف با کم کم ہنچو لغات چی گوشن، لفظایی کہ مثلا راحتن، سادہ، چی گوشن، باز سخت نہ، شان کارمرز بکنیں و لیول بندی بکنیں، چو گوشوں۔ یعنی برای کلاس اولیان فرض کن، چو انگلش ہنچ دیگہ سطح بندی ہے مثلا، نہ؟ حالا تاپ ناچ کہ برای مثلا مزنینانے، مثلا ہشت لیول یا ہشت کتاب یا۔ حالا چوکاں ہنچو، مثلا خود حالا تاینی تاک ہیں، لیٹس گو ہیں، حالا کتاب باز ہیں، مثلا ہمیں چوکانی شان سطح بندی ہیں۔ سطح اول مثلا کہتے ہیں الف با و یک، مثلا بلوچی شعر، مثلا شعر، مثلا طرف اصلا مثلا گوانڈیں چوکاں 5 سالہ فقط اشکنہ، یعنی فقط یا مثلا بلوچی شعر، ما رو شما رو خب اینکہ منابع نیست نا۔ حالا انگریزی مثلا دیگہ شعر سک بازه نا، کتاب ہم بازه نا۔ نی ایشان زانه یک تیمی کارن و یک بودجه لوٹن و یک اسپانسر لوٹن، ولی ہر کس مطابق با وتی توان ہم تونی تا حدی کارا دیما ببا۔ نزانم شمی سوالان جواب دا یا نہ۔ واجہ کہ حافظ عزیز، تو ہمیں نکتے کہ آخری مطرح کو، منی ہم گپ دیغن مالو چند نیم ساعت پیش ہمیشہ مگو چا مار شمارا محتوا آ نمونے کہ انگلیسی ہستیں نیستیں۔ برائے ہما بہ وجود آورگ محتوا یا اڈ کنگ محتوا مار شمار نیاز بہ بودجہ ہستیں۔ یعنی یہ وقت یک کار تمام وقت انت۔ کہ مثلاً ہمے اردیں کسے مسے آں، اشاں ہمے استاد و ادیب ہستاں، تواناں اشاں اے کارا بکننت۔ اشاں بوجے لوٹیت۔ یعنی انگلیسی زبان ءَ تو سرچ بکن، ہزار و یک نمونے دنگ ترا انسٹاگرام ءَ پیج رسیتیں کہ سجے گالاں گوشاں، تو چے گوشاں، تصویر پیش داراں، چہ سک باز انگلیسی در مقابل بچا سجے زباناں انگلیسی ءَ سک باز چی ہستیں۔ بلے تو بلوچی زبان ءِ باروا گپ جنے، بلوچی زبان ءِ باروا کہ گپ جنے، ہمے گپے کہ حافظ جنتے، ہمے گپ ءَ باید تو چی بکن؟ آ استاد زانا ای کارے۔ گوشی بابا مار شمارا آ نمونہ محتوا نیست، مار شما باید محتوا اڈ کنگ ءِ واسطہ مار شمارا بوجے لازمے، مار شمارا کار لازمے۔ نی بوجے واسطہ کئے ترا بوجے دا؟ یا ترا دولت داں، دولت نہ دیگیں۔ نی ترا پس یک بسیج مردمی لوٹیت کہ تو توانے ای بوجیا باید از بسیج مردمی توانے ای بوجیا چے بکنے۔ نی ایشی واسطہ ہما اسٹیپ نمبر 1، تو باید برے مردماں جار بجنے، بگوشے کہ ما مثلاً ای کارے مئے دستا ہستیں، و سجے مردم بہر بزیرنتیں، کم کم ءَ استاد مشخص انت، ہم استاداں پدا رندا پدا استاد یک، دو، سئے تو شروع کنے۔ یعنی یک شب سجیں بلوچی چکا ما استاد زبان بلوچی کت نہ کنیں، بلے ما کم کم ما شروع کنیں، چہ حالت فرسایشی ءَ اے مسئلہ در بے ڈنا۔ نی وجہ ہوشام کئیت یک روچے گوشی مئے کار شر دیما روگے۔ نی مئے بلوچی زبان ءِ کار شر دیما روگیں، باز جاگہ بلوچی تدریس بئیگ انت، دانش آموز باز انت، دانش آموزانی مثلاً شما وت ہم بلکیں متوجہ بیتگے انستگرام توکا چنچو محتوا ایجاد بئیگ انت۔ رندا وت ہمے چکلوک وت محتوا باز رندا دیما کہ کائیں رشد کننت، محتوا ایجاد بیت۔ من تئی گپاں گوں تپاک آں، تئی گپ سک زبردستیں گپ اتاں۔ واجہ بفرمائے تا مائک منی طرفا چی ایں؟ فری انت۔ تئی نظر توکا واجہ حافظ، ای بوجے ءَ، ای سپورٹ کہ مارا راج تئی دل ءَ دنت، تو چی گوشے؟ تو کہ ماحول توکا بیتگے، تو کہ معلم بیتگے، تو ای تجربیات گوازینتگ انت، ہما ملک توکا بیتگے، تو چیچو امید کشے کہ مارا سپورٹ برسی چہ مردم طرف؟ واجہ شہریار، منی حالا مردم باز چی نہ، ہست مردم کہ دل بلوٹی، بلے چین کاراں باز مردم شوق پیش ندارن۔ اشی من تجربہ ایشی ہوشی۔ آو، تو دے استاد بیتے تو زانے ایشی شرط تو وت چوی میدانی کار کتا نا۔ واجہ کہ دشتیاری تو گپ جنے بفرم، واجہ یاسر گپ جان، واجہ ہوشام گپ جان۔ چارا سنگت چی لکھگ انت؟ اے ہمزہ باز کارا ہراب، اے ہمزہ باز کار ہراب کرتگ۔ دنیا ہمے زمانہ، ہمے ہمزہاں، دنیا ہمے ہمزہاں داشتگ۔ برے ہمزہش پریں، برے سرش بالائیں، برے سرش جالائیں۔ بلے کار مدام چہ ہمے ہمزہاں و کسرہاں برباداں۔ اوکے۔ راست گوشی۔ البتہ دگہ پوائنٹے ہم بگوشوں، گپ شیں کہ منی حالا اپسالا یونیورسٹی رہبند، چی گوشاں، کم کہ سادہ تر کتہ منی حالا، ولی منی وتی نزانوں شاید چو مہ بی، ولی چیزی کہ من ہنچو اشکتگ و دیتگ و وانتگ و، یعنی گوشے، یعنی چی کتہ شان، مثلاً سعی کتہ کہ ایشی سادہ تر بکنن، زانے؟ یا ذرہ آ پیچیدگیانی کمتر بکنن، گوشے۔ یعنی، حالا من تجربہ ہمشی۔ ہاو، انی واجہ کہ حافظ، من ترا جستے کناں مشخصیں کہ ترا بہ اذن یک معلمے و چیزے کہ تو اودا میدانی کار کتہ و زبان مثلاً اہمیت شرتر زانے چہ یک انسان عادی یا۔ نی ما چی بکنیں؟ یعنی بنندیں جنگ بکنیں ہمزہ سرا، یا ایشیں کہ ہر چیزے کہ مئے دستا ہست انت، ما آئی ء استفادہ بکنیں و وتی زبان ء ببریں دیما، یا ایشی کہ ما پیسر ء، تو چی گوشے، پیسر ء بنندیں یا اکادمیکاں درستاں بنندیں مجاب بکنیں کہ ہمزہ قصہ ء یک بار برای ہمیشہ حل بکنن۔ تو وتی نظر ء کلاً ہر چیزے کہ ترا ہستیں تو گوشت کنے، ہرچ نمونے کہ دوستی داشت کنے بگوشی، بگوشی تا مارا ہم یہ سرپدی برسی۔ تو چی مثلاً واہگے دارے؟ الان سید ہاشمی ءِ راہبندا اپسالا ہم ہستیں۔ بلوچ چکاں وتی زبان وانگ لوٹی، مدرسے ہم نہ دیگنی، دولتی ہم نہ دیگنی۔ نی تو چی گوشت کنے؟ بہ عنوان یک معلمے کہ تو زبان بارو میدانی کار کتا، معلم زبان بیتگے نا۔ سلامت بہ شہریار جان۔ شہریار جان، ما زنے منی نظر اشیں کہ ہنگیں شرایط توکا اپسالا یونیورسٹی شان بلوچی کورس الگ آیاں و خیلی اکادمیکلی ہم الگ آیاں۔ و سید ہاشمی رہبند من نزاناں چینچو مؤسسات اگہ ہا یا کسایی ہستن کہ بلوچستان توکا یا پاکستان کار کنگا یا نہ، من اطلاعات باز نی۔ بلے منی ہیالا یہ رہبند یا آ رہبند مسئلہ اشی نہ۔ من یہ جنگانا کلاً ہنی جنگ ٹیم نہ، زنے می شمی نہ۔ یعنی حالا آ اپسالا بلی وتی کارا کنگیں، بلی دیما روگیں، حداقل کسی مثل من کہ عمر توکا ہچ مثلاً بلوچی، مثلاً چی نکتہ، بلوچی نیمگا نشتہ، ہنی اپسالا یونیورسٹی برکتا کم کت بلوچی حداقل اپسالا رہبند ہم بزانو، باند روچ ہم اپسالا رہبند سرا من تونا سید رہبند ہم وشتر بزانو، زنے شاید کمک بکنہ۔ ولی منی ہیالا ہنگیں شرایط توکا دوئیں رہبند وشاں، بلی آ رہبند طرفدار وتی کارا بکنن۔ جنگ، منی ہیالا ہنی جنگ ٹیم نہ، ہنی تولید محتوا ٹیم بہ۔ ہنی شنگ کہ ما شما تا جایی کہ تونیں بلوچی زبان سرا کار بکنیں۔ حالا ہر گروہ وتی جا۔ حالا اشی کہ بعداً، حالا ہنچو واجہ حکیم ہم گوشت، بعداً حالا یا قدرتی مارا شمارا مرکزی بیت تو گڑا آ ٹیم با گڑا یا تصمیم گریں، گڑا چی بکنیں نا؟ با توجہ بہ شرایط آ روچ جامعہ۔ بلے ہنی ایشی کہ ہمدیگرا بجنیں، بپروشیں۔ حالا یک اپسالا حالا چند تا کورس الگہ مثلاً شانا اگہ میاری بکنیں یا کلاً چطور بکنیں، ردی بکنیں یا بگوشیں چوشیں، آہیں، منی ہیالا ای وشیں چیزے نہ، ای زیبندے من ہیالا ہچ بلوچ نہ، من گوشوں کہ بیائیں ہمدیگرا بجنیں، بپروشیں و تعصب، اصلاً تعصب وشیں چیزے نہ منی ہیالا۔ حالا چہ مذہبی بحث بی، چہ ای زبان بحث بی فرق نہ کنه، ولی شی کہ تعصب بیش از حد مارا شمارا بی۔ یعنی شما فرصت، من ای فرصتانا اگہ وت استفادہ نہ کنیں، اگہ مثلاً حالا مئی دل لوٹی مثلاً آ رہبند یا آ روش یا آ چوشاں دیما بروتیں، ہچ ایرادی نیستیں، ولی شی کہ آ دگرا محکوم بکنیں وشیں کارے نہ۔ فرصتایی کہ ہستن، شان استفادہ کنیں۔ حالا کار بہ بی زنے، حالا ایشانی کہ سید رہبند سر کار کنگ آیاں، یک وتارا پیش بدارن، تبلیغات بکنن، خب آ ہم تونن اثرگذار ببن زنے و یہ جنگان منی مکنی ہنی۔ فقط منی گپ ہمشی۔ بہتر شن کہ فرصتی کہ ہنی استفادہ بکنی تا جایی کہ تونی۔ ہنی مارا شمارا ہچ اصلاً تولید محتوا نی، مارا شمارا ہچ منبع بلوچی کہ برای آموزشی ہم چیزی کہ تو گوا، مثلاً شی، مارا شمارا آ وڑا کہ بی بی نیست، زنے، ما شما سک، اگہ باند روچ، اگہ ایران توکا سیستم فدرالی ہم بیه، کردان سک باز کار کتا وتی زبان سرا۔ آیانا کلی منابع ہست، زنے۔ ولی ما شما بلوچانا باز کار لوٹی زبان سرا۔ یعنی ما شما ہنی تازہ مثل گونڈے چوکی کہ تازہ راہ کپتہ، از نبشتانک گوشوں بلوچی زبان توکا۔ درست شعر باز لکھگ بوتہ، ولی الان دنیا بہ سمت روگا کہ متنای سایکولوژی مارا ببی، متنای ساینتیفک ببی، علمی ببی، متنای آموزشی ببی، چوشیں چیز مارا شمارا نی۔ مشمی این ضعف ہمے چیزاں زنے۔ منی گپ ہمشی۔ باز وش، باز وش۔ نہ، محتوا ما وتی حالا وت سہی ایں۔ ما وتی حالا وت سہی ایں، ما زانیں کہ ما چی چی ءِ توک ایں۔ زانیں ما مسئلہ آں، ما زانیں کملو اصل کلاً کنفلکٹ مارا وش بی۔ یعنی ما کاش سوئدیانی دابا کنفلکٹ فری اتیں، سک وش نا۔ مثلاً دنیا نگبہتیں راج ہستنت، ایشوآں حل کناں۔ ما پدا ایشوے چکا دگہ ایشوے کاریں۔ ما انچوشیں، واللہ جدی ترا گوشاں۔ نزاناں مئے آب ہوا انچوشیں، مئے مثلاً ما نزاناں چی، مر چی ایں، ہوا مئے گرمیں، ما چو جوشیں، جوش توکیں۔ ما مثلاً نزانیں، پر ما نندیں بس پیرکاں وتیگا میاری کنیں۔ ارے پیرکاں، پیرک بزگ 150، 200 سال پیش، 300 سال پیش گوں انگریزا جنگ کتا، برے 400 سال پیش، برے کدی جنگ کتی گوں انگریزا، متوجہ نا۔ ہنی تو اتکگے دنیا مدرن توکا وتی پاد ایر کتا، ترا یک فرصت، تو فرض کن ہمے کارینا، ہما انگلیسی کہ اتک ملک توکا، کارینا انچیں انسانے۔ خب، ہنی اے کارینا فرصتے، کارینا گوں جنگ مکن، ترا ابزار جنگ نیست گوں اے دولتاں گوں ما۔ فرصتے تئی واسطہ کار کنگے، تئی زبان واسطہ۔ خب، ہنی اے فرصت تو استفادہ کن، برو توکا، سیستم توکا برو، دانشگاہ بہر بزیر، اے انساناں بسیار انساناں متمدناں، اصل سوئد آموزش سیستم انچیں ترا فرصت داں، ہم دانش آموز ء فرصت داں، ہم معلم ء فرصت دنت۔ ادا اے سرزمین فرصتاں، اے وقتی کہ ادا تئی واسطہ فرصت تو تونے ہمودا ببے، ہمکاری بکنے و اودا کمک بکنے، ہمکاری ء بنیادا تو کائے وتی علمی مبحث ء کار دیما بحث کنے، شرکت کنے، نی تو ہبر ء برے دیما نا۔ نی اگر فقط دگم ببے، ای حساب ء بچاری کہ آہاں اے کاری ناشاں پلان حزب سیاسی آں گوں ہوراں، من پلان حزب سیاسی ء بندوکاں، آیاں چوشاں، چوش مچار مسئلہ ء۔ باید آئندہ نگری بکنے۔ تو بگوش بلکہ منی باندہ یا چوکی روت یا آ حزب ء لیٹی یا آ فکر سوچ واہو بیتی نا۔ اے فرصت تئی زمین ء گیں۔ بلوچی زبان ء فرصت تئی بلوچ چوکے گیں، تئی بلوچ پت نماسگانی گیں، اوبادگی گیں، نوکیں نسلے کئیت۔ الا ہمزے مسئلہ من ترا قول شرف دے، ہمزے مسئلہ حل بی۔ بلے وقتے کہ ہما رائٹ مومنٹم کئیتیں، ہما ٹیم ٹیبلی کئیتیں، ہمزے ہنچو حل بی بی کہ اسے دل نگرانی نہیں۔ ہنی زبان جنگ بیتا، ترا مؤسسے نیستاں، ترا کس پول نہ داں، تئی وانگ نہ بی، نی ترا یک بالاخرہ از طریق قدرت اللہ، کائنات، بھگوان، گاد، گود، یوسف، پلانی، ای آ درست، ای بھی یک فرصتے بیتا، ایجاد بیتا، اتکگاں۔ مثلا جنینا 16 سالگی ء معلم ء زانتا کہ ترا استعدادی ء، اے شتا انگلیسی خانوادیاں گوں زندگی کتگی، انگلیسی خانوادیاں پدا گوشتا کہ ما رواں ایران ء، ایران چوشیں ملکیں، آ پر جنگ بیتا نشتگاں، تا سر ایشی ء کپتا ایران ء، اے شتا بلوچستان ء، بلوچستان ء چیزے مدت بیتا، چیزے مدت کوئٹہ ء بیتا، بلوچی زبان یاد گپتا، پدا آتکا علم دوستیں ملکی ء نشتہ۔ پدا اصل شما زانتا سوئد یک ملکاں چہ، یکے چہ ملکاں چہ مات زبان ء سک اہمیت دا۔ زبان مادری ء سوئدی ملک، سوئد ملک زبان مادری ء سک اہمیت دا۔ یعنی ہر انسان زبان مادری ء اہمیت دا۔ نی پدا یہ آتکا ادا، ادا پدا شتی واسطہ یک چی گپتگی، اشان درست فرصت آں، اے تئی چکانی واسطہ آں۔ نی تو توانی یہ فرصت ء استفادہ کنے، باندا روچ بلکہ تو وت کہ یہ اکادمی رئیس بیتے۔ از کجا معلوم؟ خب، باندا روچ بلکہ حافظ اسد یہ بلوچستان ہمیں اکادمی باندے کو چی بیت ہمدا بلکہ سوئد توکا است، لہذا بلکہ بعد پوچھا کہ سوئد زندگی کو۔ خب، مردم چوچی مبی، علمی مسائلاں گوں ڈسکشن ٹیبل ٹاک تو حل کنے۔ نندے بحث کنے، ہبر کنے، مسئلہ علمی حل کنے۔ الا سیاسی ہم ترا کمل حق داتگ، بلے علمی جنگ نہ لوٹی۔ علم چیزے کہ درست تونا یہ چی بکنن، استفادہ بکنن تو تی شرین نمونہ۔ منی ولا گپ ہمیش انت، دلے، دپے، مجگے، درستیں گپ ہمیش انت۔ یعنی شمار دوست بی ہمیش انت۔ نہ بی و منی ہبر کئے گری، ہر کس وتی کار وت کنت۔ من کئے آں؟ منی فقط توک مردم۔ نہ کہ من زبان زانتی آں، نہ کہ من علم پہ بلوچی زبان ہا۔ من وت ہمیں تلوساں، تلوساں یا یک کتابے چار تاک واناں، دو واناں، 10 اشتباہ ایں۔ وتارا وت ساڈایاں، مشا او مرچی من شر وانت۔ باندا واناں، باندا پدنگا ہراب تر، پوشی واناں پہ بہتر بیت۔ چار روچ دگہ وانیں چرا او مرچی من باز شرتر وانت۔ من چوش شودا بگینی۔ شما انگا بہتر واجہ ہوشام انگا استاد۔ من چی بکن؟ ہمیش منی سفارش ہمیش من دست من باروں کاری نہ دیتا۔ ما اپسالا شہرا من دل یک رندے بارے شتگاں، گوستگاں، من اشتگاں من یل۔ ما اپسالا نہ یونیورسٹی دیتا، نہ ما پانو کاری نہ دیتا، نہ بارکوین انگو ما خبر کتا۔ یک رندے دیر ما ایمیل دیم داتگا، ما ارتباط ہم نہ بیت۔ نی شما وتی آواز زانت۔ انچو کہ واجہ حافظ ء گوشت۔ بفرما واجہ ہوشام، بفرما خبر گوش دارم۔ خبر کہ خبری ونی و چی بگوشے؟ خاصیں خبری نہیں۔ ہبر بگر تو ہبر کن، اقبال مارتی ہبر دوست بیاں، تی بلوچی زبان چی، بلے منی گپ، منی گپ، منی گپ رہبند گپ نہ، منی گپ گالانی کامل نویسگ ء، نویسگ وہدا تو گال نویسے ہم سرجم لے۔ من نہ گو کہ اے رہبند سل آئی سل، تو منی گپ نہ کو۔ بلے ما اے چیز گوشت کہ آ روچی کہ اے کار ما شروع کتگ ء 100 نفر مئے بلوچستان توکا نیست ات۔ بلے مروچی پہ 10,000 نفر رستگ اے کار کنگ۔ گڑا دانشگاہ ء، مؤسسہ ء، انجمن ء، ادارہ ء، ہر چی کہ نام ء الہ، اے کار، رہبندے اڈ کتہ، بہرحال ہر چی کتگی زبان سر کار کنت۔ تبلیغاتی بکنت ملک توکا یک پلتفرمی توکا، واتساپ بی، انستا بی، شی بی، آئی بی، نیرو بگریت، مردمان حال بدنت و بیائے اے جاگہ زبان بوانت، اے پیم، اے شکل، پلانی پلانی اشاں استادان۔ بہرحال واتساپی گروپ اڈ کنت، نزانت چے کنت، یک برنامہ توکا چوکان بوانینت، مردمان بوانینت، نا؟ منی گپ اشی ات۔ واجہ ہاشم، شاں کلاس کورس ہا زوم توکا دیگہ، حالا کسی کہ لوٹی بیایتیں۔ ہاں، کلاس زوم مارے نزانت چی، بہرحال ہر چیز توکا ہستش۔ قوم صحیح نہ ادا، حافظ صاحب، قوم صحیح نہ ادا، ملک کس نزانتے، کس صحیح نہ۔ بلے ایک من صحیحاں تو صحیح و کسی چطور بلوٹیتے، نباید اے تبلیغات بیتے۔ اند منی تئی دل باز چیز لوٹی، باز چیز صحیح مبی تو کجا در گیجے؟ باید آئیں اے تبلیغات بکنن نا۔ گپ اشی انت۔ نہ، تبلیغات گیشتر بی بی۔ ہاں۔ ما وت چو کہ اشی پدا توں، پدا دگہ بندہ خدای منا گوشت کہ اپسالا اے برنامہ اشتا۔ بلے ہنی اگہ کسی بلوٹی، حالا مشکل نہ دیگہ۔ من وت حالا لینک گوان گو من زنه قرار حالا آگست دوبارہ ہمی دیمی ماہ نوکیں کورس شروع بی بی۔ حالا گوشن مشکل، اے مسئلہ ہم گوشن۔ شاید چنی ظرفیت ہم شاید آ وڑا کہ زنه واتساپ گروہ زوم توکا کہ مثلاً 10 نفر ہم بی بی، 10 نفر ہم باز ہے، زنه؟ یعنی آ وڑا کہ مثلاً مزنی چون گروپ بی بی ہم درس کم کہ چیلنجنگ نا، ولی در حد مثلاً شاید 20 نفر یک گروپ بی بی، کلاس بی بی، شر وش، زنه؟ شاید بخاطر ہمشی تبلیغات نکتا، من نزانم آ وڑا، ولی در کل شان اطلاع رسانی ہم کتا۔ چون واتساپ گروہی ہم وتارا ہستیں، ہنی دو کورس قرار بنگیج بکنن آگستا۔ حالا بازم اگه اطلاعات چیزی بو، من حالا گوشم مشکل نشم۔ من ادا موافقم گو شما۔ ہر وہدی ہر چیزی کہ بی، اگاں لوٹے آ چیز مصرف بی بی، خو اویرنس لوٹی، یعنی باید آگاہی دیگ با مردم کہ ہنچین چیزی ہے۔ مردم بزانن وقتی قرص آسپرین اڈ کنن، اگه مردم مزانن ای آسپرین چه دردا وا، سردرد دردا وارتیں و در دسترس ہم مبی، گڑا قرص ہمشہ فیل بیتیں، کسی ندیدیتیں، وقتی کسی ندیدی اڈ کنگی ہم از اینا مفتی ہن۔ شان باید ای کارا بکنن، یعنی صرف تولید یک بس کالای به اصطلاح درد نوا، تولید موقعی تمامه که مصرف ببی۔ ای شریں امکانات برای اشتہ وقت اشتہ نیرو کہ لگایاں، باید این گسترش بدهینت دیگه۔ ای گیشتر مردم بتونن استفاده کنن تا سریعتر به نتیجه برسن۔ و متاسفانه انچو که واجه شما گوه، یه زمینه کمتر کار بیته۔ حالا کسایی که ارتباطش هستن گوی کلاسان، وقتی کلاس چیه کننت، کلا حتما باید پیسر چشی که کلاس شروع بیته، یک کارهای تبلیغاتی هم باید بکننت۔ به قول مارکتینگ باید بکننت وتی پروداکت واسه، وگرنه فیل بی، رنده فکر کننت ای کار اشتباه، در صورتی کار اشتباه نه، کار درست انجامش نداته۔ اگه لوٹ موفق بان، باید این یه درو هماهنگ ببن۔ ببخشید، دیگه گپ وسط کام، مگه دیگه مسئله هم هست۔ شان چو بنیادی کار کنن، چیزی که من وتی برداشت، ایشی که مثلاً شان نلوٹن مزنی گروپی، مثلاً فرض که 50، 100 نفر تبلیغات بکنن، نه، چون لوٹن 10 نفر هم ببی که شان سرا مثلاً چند ماه بنندن کار بکنن که یه دهی نفر هم نویسگا هم وانگا وش راه بکپن، شان لوٹن گشته دنبال همچه کارایی هن، یعنی سیستم هنچه۔ تبلیغات هم تا حد شان کتا نکتگه، ولی آه، تا جایی که من اشکتا در واقع لوٹن استاد تربیت کنن، این فعلا در یه مرحله هن۔ دقیقاً، شان تربیت بکنن، پدا شان، پدا کلاس ویلن، هر کدام شان گشته شان۔ تو ته مرحله اولی هن۔ درسته۔ ای من گوشاں گشتے ہو، مثلاً، نہ کہ فقط استاد تربیت بکنن، چرا بازینے ہم، چرا شان لوٹن شان توکا انچیں استاد ہم در بیائے، ایشانی خیال راحت ببینن کہ کار دیما برونہ، یہ چیزا ہم ہو دنبال کنگا۔ بخاطر ہمشی شاید آ وڑا باز عمومی نکتا، ولی سید رعبت خب باز کار بوتا، آئی بالاخرہ دیر وہد شروع بوتا و پدا بلوچستان سک باز کار بوتا، ولی ہنی سیستم کم کہ چہ سنتی در آتکہ، زانئے ہما سید رہبند ہم اگہ دوستان ہمت بکنن، حالا نزانم، درس دئیگا ندئیگا، ولی اگہ آئی ہم ہمت بکنه، باید حافظ، آئی مسئلہ دئیگ، تو گپ کن، من ترا دگہ گپ پیشی پشت گوشاں، تو گپ تک۔ منی گپ ہمیش انت، واجہ شما گپے بگوشے۔ بزاں آ رہبند اثرات من ترا گوشاں چہ کجا رفتن۔ خلیج، پاکی کشوراں خلیج، چہ کویت بگر بحرین، امارات، قطر تا عمان، عمان و انگہ گیشتر، بل تا قطر و امارات ہم، بحرین ہم سک باز مارا ہستیں بچک وانگ ہم۔ ہمیں زیگیں روچ مارا یک واتس اپی دیوان، یک امتحانی ہست۔ خلیجی بلوچ گونڈی چک اتاں، انچی کمود پیدائش انت نہ کہ مزنین رفتگاں۔ گونڈی چک 17، 18، 20 سال، 16 سال انچی۔ اشان ات امتحان توکا، وتی چکاس توکا تقریباً پاس در آتکاں۔ مثلاً املا توکا 18 اش گے، 19 اش گے، 16 اش گے، 17 اش گے۔ خلیجی چک یہ نمرہ بیاری گڑا سک شر کار بیتا نا، گپ اشی نا۔ نو آ کہ بلوچ، بلوچستان توکا 100 درصد آئی گیشتر گری نا نمرہ۔ بلے خلیج چک 18 گری، 19 گری، 15 گری، بزاں کار کتا، زحمت کشتا نا۔ خلیجی ہاں نودربر ہستیں، بازیں، کم نہ انت۔ بلوچستان اگاں بازیں۔ واجہ ہشام، منی جست اشیں، زرے چو باز کار بوتہ سید رہبند، اشی ہچ شک نی، ولی مسئلہ اشیں کہ سید رہبند ہنی کورس آنلاینی نہ کہ آ وڑا، ولی ہستیں ہمچی کورسای ہا یا نہ، اصلا بیتہ؟ ہستیں، ہستیں، وہ سک باز، سک باز۔ جو واتس اپ توکا ہم بیتہ، فیس بک توکا ہم بیتہ۔ چہ آموزشی یا مسئلہ ہے کہ واتس اپ گروپ درو مثلاً ہوا را، چو یہ مثلاً نہ گشت آموزش ببین۔ منظور چی کہ آنلاین مثلاً آنلاینی فیس بک توکا بیتہ پیسر نا، فیس بک ہست، بلے پیسر بیتہ، بلے ہمیں فیس بک و ہمیں دیگہ پیرک بہلوکا کارمرز کنن۔ ہاں، نا، ما پیسرگی گپاں 2014 و 13 و 15۔ لازم ہے نا، ہنی ہم بی بی۔ نا، نا، لازم ہے، ہاں۔ نہ، چنی وقت آ پیمی نفت و مروچ مئے شمئے ملک یہ دیم انٹرنیٹ شہر میں کہ آنلاین کلاس یک پچ کتیں بکنتے۔ ما وت پچ کو یا برنامہ توکا، بلے انٹرنیٹ نیست منا۔ شب 2 3 میں انٹرنیٹ انچیں گرچیل ہیں، وت ہمیں کلاب ہاؤس بری توار کے، بری نے، بری سوریں پارٹی میں گوٹل لوگ کننتے۔ چوشیں۔ یکے دگہ گپے ہم ہستیں، مئے تعداد چیئے توکا سک کم ایں، کلب ہاؤس توکا۔ یعنی ما ہمے مردمیں کہ ہمے مردمیں، جیئندیں، بلوچ خوبانیں، بلوچ احمد بلوچستانی انت، تو ان مرچی مستر نیما اتکا، مستر نیما چر چی یک چیزے لکھتگا۔ مستر نیما لکھتا، سیستم سوئد پادشاہی و قطعاً بہ فرہنگ و زبان مردم اہمیت میده۔ اوکے۔ واجہ محسن ایں، واجہ زکریا ایں، واجہ شریف ایں، واجہ بلوچ ایں، دستی بستگا نشتہ، واجہ بلوچ عبدالرؤف ایں، واجہ سباستیان ایں، یک روچے مارا زار پرمائی، یک روچے مارا گوں شر ایں۔ واجہ مہیم سرخوش ایں، واجہ اویس ایں، واجہ بلانوش ایں، ہبر نکاں، واجہ گدروش ایں، واجہ ابراہیم ایں، طبیعت دوست ایں، واجہ دور عزیز ایں، کماش ایں، واجہ علی ایں، واجہ للازئی ایں۔ مئے سنگت قول میر علم ء گا گوشی، بابا، تو 25 نفرن گوں بلوچستان آزاد کت نہ کن۔ مئے مردم ہمیشاں۔ یکے من تعجب کناں، ای پرچی واسطہ مردم کلب ہاؤس ء نہ آیاں؟ چونہ کہ ما گوشیں میڈیا ء توکا نہ آیاں۔ میڈیا ء توکا و سجہ روچ میڈیا ء توکا آیاں۔ یعنی کہ یک روچ اشانی موبائل کسی چہ دستا ایر نہ کپی جالا۔ ای کلب ہاؤس چی انت؟ ترساں کلب ہاؤس جاہے ترسناکیں۔ ایشی ء ما یکے منا بپہمینی، ما بپہماں کہ چی واسطہ ای کلب ہاؤس ء مردم نئے۔ بحث جاگہ، دیوان ء ہبر ء گپے جاگہ کلب ہاؤس انت۔ واتس اپ ءَ بیارا پیام لکھاں یا وائس لہتے گوش کن، لہتے گوش نہ کن۔ ادا مستقیم دیم پہ دیما تو مردم گوں رد بدل چے کنے، آئیڈیا کنے۔ اگر کارے ہم کنے پہ ہبر سرا کار بیانتی، 100% بیانتی نا۔ یعنی باز کار بیتا۔ کتاب لکھگ بیتا، پول جم کنگ بیتا۔ چو نہ کہ کار نہ بیتا، ما شاید کو ما اتکا اشکا گپ جتا، چوش نہ بیتا، ہر کس چو فکر کن، من نظر توکا اشتباہ فکر کن۔ بلے آ نمونے کہ ہبر بیگی، آ نمونے کار نہ بیگی، اے گپ درست۔ ایشی من تپاک ہاں۔ بلے ایشی کہ ہچ کار نہ بیتا، اے گپ من تپاک نہ۔ باز چیز بیتا، باز کتاب واسطہ پول جم کتا، باز دگہ کارے کتا، بیارا۔ نی شما ایشی ءَ چی زانتا اے مسئلہ ءَ؟ پرچہ ترساں کلب ہاؤس ءِ کرا؟ کلب ہاؤس چی واسطہ اودا بد نامی در اتکا؟ اے مشکل چی ایں؟ کسے تونی ایشی باروا گپے بجا؟ چی ایں مسئلہ کلب ہاؤس؟ یہ دگہ ٹاپک ہے، بلے من لوٹے ہم پیسرگیں ٹاپک ءَ یک فقط نکتے بوشم، یک چیلنج ہے کہ من وقت کہ بلوچی مثلاً یاد گرگا تو، یاد گرگا یا نبشت لوٹے مثلاً بنویساں، ایشی کہ مثلاً گال مثلاً فارسی انگریزی ذہنا ہے، بلے بلوچی آئی معادل تو گندے نیے۔ و مارا شمارا مثلاً گوگل ٹرانسلیٹ کہ اصلاً بلوچی انگا کار بیگے انگا نبوتا۔ اپسالا یونیورسٹی ءَ شان یک ڈکشنری، من فکر ساجد حسین مرحوم بند شہید ساجد حسین ہم سرا کار کتگا۔ چند تا چند ہزار گال ہم اودا نوشتگا، یہ ہمیں ڈکشنری ءَ۔ آئی ہم انگا باز کار لوٹی، یعنی 5% کار بوتا، چو بگوشو نا۔ یہ مسئلہ ہم تو بانو کرینا ہم من گوشت۔ من گو بازیں گال اصلاً نی آئی توکا نا۔ یک کارے کہ کنگ لوٹی، ایشی کہ مارا اگہ بتونیں، ما شما بلوچان درو ہمت کنیں، نزاناں، یہ کار بہ بی سک شر ایں۔ یا ہمیں سید رہبند شان گوشاں، شان یک ڈکشنری اگہ بتوناں، یا خلیج ملکان درو سیٹ ہم بالاخرہ نا، شاید ہم کمک بکنن۔ بتونہ یک ڈکشنری فقط بہ بی، یا ڈکشنری حالا بلوچی تو انگلش بی، انگلش تو بلوچی بہ بی، یا اصلاً بلوچی بہ فارسی بی، بلوچی تو انگلش بہتر ہے۔ کہ یک ڈکشنری بہ بی۔ حافظ صاحب، گپ تو دار، من ترا یک گپ گوشم۔ چا ڈکشنری کاری گو سید کاری نہ رہبند نی۔ گالان تو یک گالی نویسے، آ گال سید رہبند ہمے پیم نویسگ بی، کار نیاگہ نہ۔ ہمے زبر زیر، ہمے سرینو کہ ایدگر آدگراں کمل کہ اینگر آنگری ہے رہبندانا، بلے گال ہما یکیں پیم ہے۔ ہچ مثال کتگ نو تو گوشے کارینا رہبند ہمے پیم ہے، سیدی گمشی ہیں۔ آتکگ، اے چیز، آ چیز، بہرحال پاک گال ہمے یکیں طریقہ ہے نا۔ اے گال پدا انگریزی یا پارسی یا اردو آ زبان معنی چی بی، آ دگہ ما معنی سرا کہ یک گالی بی، دو بی، کمتر بی، گیشتر۔ البتہ واجہ شم دو چیز ہیں، یکی شی کہ ڈکشنری کہ بہ بی، ڈکشنری توکا ہاو گال سید یا مثلاً اپسالا رہبند فرق نکن۔ ولی اگر گوگل ٹرانسلیٹ بگوشیں کہ ودا مثلاً ما یک، چی گوشن، جملہ، چی گوشن، یک سنٹنس جملہ ودا بدیں، ودا شاید یہ مسئلہ کم کہ وترا پیش بداریں نا۔ ولی کل منی گپ شیں کہ ڈکشنری مارا لازم ہے، کل منی گپ خلاصہ شیں، ڈکشنری جند مارا لازم ہے۔ شی بارے اگہ ہمتی بہ بی سک شر ایں، زانے؟ گالان اگہ ڈکشنری توکا اگہ بیاریں، زانے؟ ہست ہیں، یکے ہمد سنگتے ہست، کہیں بارے جالا ہست ہیں، سنگت اقبال کاریں پیش داشتگاں، لنک میکن رہ داتے ہیں، شی من نزان تو ہمد نہ، سائیڈ نہ۔ اقبال گوشن، اقبال لکوید گوشن، نہ، اقبال گوا کہ گوگل ہاں، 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 ہاں۔ گوشتی کہ انگت ہم شن جام کنگا، انگا جام کنگا، ہاں، کار بھی اگے آمادہ نہیں نا، ہمشی توکا گال مال مان کنگ لوٹی، ہاں۔ ہاں۔ گال مان کنگ لوٹی، ہاں، یہ گپی جا، من یاد بیا۔ بلے آئی گوگل ٹرانسلیٹ کہ من فکر ہوں، یعنی اگر مثلاً چند ہزار مثلاً گال چیزاں یا بہ بی، گڑا آ ٹیم باشاں الانتی ودنا۔ ولی خود ڈکشنری دیتا تو اپلیکیشن، ہمیں موبائل اپلیکیشن ڈکشنری، سادیں ڈکشنری کہ کل گالاں یا جا تو حالا آیانی انگریزی یا فارسی ہما معادل الہ مثلاً کہ ہمچین کاری، حالا ڈکشنری مسئلہ گواہی فرق ہے۔ ہنچ سادیں ڈکشنری اگہ بہ بی ہم۔ مثل اپسالا یونیورسٹی ڈکشنری ہا، بلے شانی گال کہ اشتگانتے کم، سک کم۔ انگت آ ڈولی کہ مثلاً آ جایی کہ بہ بی یا ڈکشنری کامل بہ بی نہ۔ یعنی سری ہم باز کار لوٹی۔ یہ کار ہم بہ بی سک شر۔ واجہ حافظ، شمئے ملک چونیں ملکے انت؟ در شو ساعت چی چکے شوئے کرا؟ مئی ساعت الان 9:25 صبح ہے۔ ادا برونئی ہے نا، ادا جنوب شرق آسیا گوشانتی۔ درست۔ سنگاپور و اندونزی نیمگے۔ من تو دیر ہیں، 8 9 ماہ بی، من ہم دا پر پی ایچ ڈی یاد کنم۔ ہاں۔ سیستم حکومتی پادشاہی نہ، پادشاہی نہ پیش برونیا۔ سیستم پادشاہی ہیں، پادشاہ شاید شما اشکتا سلطان حسن البلقیہ زیگیں روچ بوتگی تاریخ تولد بکن 76 سالگی۔ بعد، بلے پنچے پادشاہی کہ مردم درو دعا کنن دلا اے پادشاہ واسطہ، یعنی نہ کہ دعا خیر کنن، چو بگوشو نا، یک مہربانی پادشاہی در کل۔ سیستم پادشاہی ہیں، مونارکی ہیں، بلے حواسی جمع ہیں، پہ غریباں، ادا ہر روستای توکا، مثلاً یکی ہر روستا توکا سیستم شورایی ہیں، مثلاً ہر مسئلہ مشکلی کسی بی ہمایا گزارش دن، یک لیول بالاتر مثلاً، نہ؟ یعنی حواس مردم ها، جمعیت کم ہیں، 440 ہزار نفر ہیں و مہاجری شاید وتی جمعیت اصلی 300 ہزار نفر بی، گوانڈی ملک، اندازہ یک شہر چابہار ہور کنے بی برونئی مثلاً، نہ؟ بلے سرسبز و ہور و ہنچین جایی، چو وشین جایی۔ اقتصادی حساب چطور ہیں؟ اقتصادی حساب وتی انداز شر چو قوی ملکی، پولی دلار ہیں، دلار سنگاپور گما یک ہیں دلاری، مثلاً 1 دلار آمریکا بی 1.3، یعنی 100 دلار آمریکا بی 130 دلار برونئی چو بوشو۔ تو سنگاپور یک ہیں دلاری۔ بعد اقتصادی ہم روی نفت و گاز و یہ چیزانی ہا، چونکہ جمعیتی ہم کم ہے، مردمی ہم تامین ہیں۔ پدا ہچ گنا مشکل لوگ اسکان نیستیں، دولت وت شان دراز مدت مثلاً لوگ بندیت دنت، ویلایی بہترین شیکے لوگ طرف 40 50 سال تو کہ ماہی بلا 50 دلار دم، 100 دلار مثلاً، نہ ہنچین حالتی۔ ماشین و لوگ اصلاً ہچ مشکل نہیں۔ وشیں سیستم دلاری ہیں، پدا یہ ملک رابطہ ہم معروف ہیں کہ پیس آف ابود، یعنی دارالسلام۔ خانہ آرامش شو، اصلاً بعد سیستم اسلامی ہیں، بلے نہ کہ آوڑا خیلی اسلامی افراطی نہ ہیں، یعنی بازم حجاب آزاد ہیں دا، مثلاً طرف تونی ہم روسری سرا مکن یا ہر پوشش ببید گیر ندے، نکشن مردم ادا زنه بخاطر پوشش زنه۔ حجاب آزاد۔ بعد دیگه شان سعی کتا باز آوڑا توریستی ہم بی کہ فرهنگ شانی کالچر چی بی بی نا، چینج بی بی۔ زانا، زانا۔ ہاں، ویزا۔ حافظ، ود گشت ارشاد نہیں، ہاں؟ نہ، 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 گشت ارشاد نہیں دا۔ اے چیز ہر پوشش طرف فلپینی مرا چیه، ہم کلاسی و چڈیا مثلاً در بی مثلاً ہیچ انگار نہ، انگار نہ۔ دیگه امنه از این نظر۔ و اتفاقاً من یک جای وانت کہ دنیا، یعنی کل کشوران توکا امن‌ترین کشور برای جنینان برونئی انتخاب بوتگا۔ برای جنینان واسطه، نه؟ ہاں۔ جالب ہیں، جمعیتی ہم کم ہیں، زیر ساختی، زیر ساختی شوق، ہاں۔ زیر ساختی شوق و یکی بحث آموزشی ہیں، سیستمی کلاً ہما نہ کہ مستعمرہ چی بوتا، انگلیس بوتا، بریتیش سیستم ہے در واقع۔ یعنی ایجوکیشنل سیستمی کلاً شان قرارداد ہے با یک سری کمپانیاں، ٹرسٹ کمپانی یا دیگه یک دو کمپانیاں انگلیس توکا، انگلیسی در واقع چیاں، مؤسسہ ہیں کہ آیاں نیرو تامین کنن۔ یعنی طرف لوٹی بیاد خارجی ہم درس بدن برونئی توکا، بعد اولا یہ مدرک از انگلش اسپیکنگ کنٹری باید ببیتی، نه؟ از انگلیسی زبانی ملک مدرکی گپتا ببی و یا یک کسی که دیگه مدرک تیچر، چی، کوالیفاید تیچر استیتس، یعنی به اصطلاح معلم دارای صلاحیت که مدرک که انگلیس توکا صادر کنن۔ مثلاً یہ چیزی باید ببی که بتونه اینا تیچینگ بکن۔ یعنی استانداردانی خوبه از نظر تدریس۔ از نظر مردم هم، بشمی بلوچان مثلاً نه که همچون مذهبی و هم ترادیشنال، هم سنتی، هم مذهبی ہیں۔ ادا هم تقریباً هنچه، یعنی کالچر هم باز مردم تر پیش دارن، کالچرالی مثلاً، نه؟ یعنی هم مردم سنتی هم، بلکه متعصب سنتی نه، ولی آ وتی قوم، وتی رسم رسوم داشتگن۔ مثلاً یه جالبین رسمی که شان ها، عید فطر که بی، شان تا یک ماه اوپن هاوس ها، یعنی همدیگر دعوت، تا یک ماه کامل، یعنی همدیگر دعوت دین۔ مثلاً لوگ فرض کن طرف ورگ اڈ کن، کل همسایه سنگت، یعنی حالت اوپن هاوس۔ درو کایاں مثلاً همچین حالتی۔ تو یک ماه یه سیستم ها جالبه۔ تو تئی انستگرام توکا تو چیزے کشورا چہ ایر کتا نہ کتا؟ من پیسرا به سال 2020 آتکگ اتوں، ہما موقع من ویزیت آتکوں، بلے آ ٹیم با، برای ویزیت واسطہ آ ٹیم به پست من اشتگ، بلے ہنی تازہ، حالا دوستان چیرا ادارہ بندری اگہ ہنی، من نام نگپتا کہ وہ ادارہ بندر کل می آلونڈ مبرن زنے۔ بخاطر شی زنے، چونکہ بخاطر ہمشی من پوست موست ہچ نہشتہ انستگرام ءَ، ہچ گنہ یک پوستی۔ البتہ الان زانہ صحیح کن دیگہ، 8 9 ماہ گوستہ زانہ جریان۔ بعد دیگہ من نہشتہ پوست۔ البتہ دیگہ کم کم بعد بلون دیگہ، چونکہ درست صحیح کن دیگہ۔ باز چی گوشن دیگہ ہبر دیم چیچو مدت تو اود وانے گڑا؟ پی ایچ ڈی 3 سال ما بورسیہ گپتا، یعنی با بورسیہ ہے نا، اسکالرشپ ہے۔ بعد و 3 سال ہیں، بلے مثلاً اگہ یکی خیلی فعال بی، 2.5 سال ہم تونی تمام بکن۔ بعد البتہ دیگہ چیز من بگوشم، من به عنوان چی انتخاب بوتگم؟ پرزیدنت انٹرنیشنل استودنت کلاب در واقع، نه؟ نماینده دانشجویان بین‌المللی دانشگاه. تقریباً ایشی ای پوزیشن مثلاً تونے دا بلوچی کالچر بارے مثلاً چی بلے نه؟ ایونت بلے یا ہمچی برنامہ مارا ہے، بلوچ باز نہ ہے، دا سئے دکتر ہاں، بلوچی یعنی گودی چی ہیں، کلچر ہیں، دستی ہیں، ہنر دستی بغیر بدار سامان، اچھی منظور تئی؟ گشت مثلاً اگر کالچر ڈے ما گشت ایلین دانشگاہ توکا کہ مثلاً تونے بلوچی ورگ بدیں، بلوچی پوشش مثلاً بگندن۔ کامیاب بکن خدای، شر زحمت کشیں جوانی ء، بلوچ دوستی ء و زحمت کش ء، بلوچی راج ء واسطہ و زبان انگلیسی ء چکانی واسطہ باز زحمت کشتہ، ما اشکتہ، باز شاباش سر بات۔ انشاءاللہ کہ موفق بیت کار توکا۔ کمک۔ شہلا جان، ما در خدمت ہیں، حالا یعنی اگر کسی کاری چیزی بود، ما بلکہ مئے روچی روزگار اگہ 3 سال توکا، بلکہ یک روچی مئے سر کپتی کرا زانگ نہ بی۔ بیا، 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 جنوب شرق آسیا برای سفر واسطہ، یہ درو اروپاییاں و کایاں ہمین گو مالزی، تایلند، اندونزی، ادا جایی کہ ما ایں، تقریباً جزیرہ بورنیو گوشنتی، اگہ نقشہ توکا بچارے، بورنیو آیلند مسترین آیلند ایں۔ ہما جست سیٹ کنگا۔ درو چیز بجن، بورنیو آیلند۔ برونه یک گوانڈے ملک ہم برز برزیں۔ آیلند مال سئے کشور ایں۔ بعد ادا مثلاً اندونزی و مالزی و سنگاپور نزدیک ایں، ویتنام و فلیپین، چین ہم باز دور نہ ایں۔ وشیں جاہے، یعنی برای سفر وشیں۔ اود حافظ کشاورزی مشاورزی، ہاں، مثلاً برنج برنج کشاں یا نہ دگہ چیز کشاں؟ برنج کشاں، واجہ وشاں، بلے یعنی برنج نہ کہ دا ہاوڑ سک باز بی، انچیں جاہے کہ ہاوڑ سک باز ایں۔ نہ برنج ہم کشاں، بلے آ برنج آ کیفیتی کہ ببی پاکستانی مشمش برنج یا ہندی، مثلاً آ کیفیت نی۔ بلے در کل، ہاو، برنج ہم اشکتہ کشانتی۔ وی کشور بنگالی، گشتے وارداتی۔ چو بنگالی برنج وڑے، ہاں؟ جان؟ ہاو، برنجی۔ ویسے چو بنگالی، بنگالی برنج وڑا نا، یا بنگالی برنج یا بے کیفیت ہیں؟ من بنگالی برنج خبر نزانوں، بلے من برنج چو آ کیفیتی نیے، زانے؟ چو مثلاً خاص ہے، چو تایلندی نا، تایلندی برنج ہما زنڈی چونے نا، ہما تایلندی زنڈی۔ شاہن چوشے تقریباً نا۔ شاید تایلند آب ہوایی شبیه بی۔ یہ چیز ہم ہست۔ نہ، ما در خدمت ایں، کسی کہ یہ نیمگا سفر چیزی، بالاخره وشیں جاہے، آرامیں جاہے، وشیں۔ دگہ سفیر خانم ریگی ہے، دگہ روگ ایں دگہ کم کم۔ ہاں۔ واجہ کسینا برونئی تو کسینا تایلند چیتو راہ، چیتو گھنٹہ بالی گراب؟ باز دور نہیں، تایلند 2 ساعت، بل 3 ساعت یا 4 ساعت نہایتی۔ البته ادا تا مالزی دو جزیره، چی گوشن، دو قسمته نه؟ مالزی یا قسمتی که کوالالامپور اینو چسبته سنگاپور، یه مالزی دو دانه، چی گوشن، ایالت هه، همی جزیره توکا ایں، سبا ساراواک گوشنه. نه، ادا چه ما اگه بلوٹیں جای بریں، ادا هاب منطقه مرکز گشته کوالالامپور ایں، که چو ادا پدا تایلند 2 ساعت ایں نه. ادا رئے مثلاً مالزی، مالزی رئے تایلند. باز وش، زبردست، شر کہ نوکیں ملکے و 3 سال وانے و پدا نہ، بیا، ما انشاءاللہ۔ ما ایلیں، شما درو دعوت ہے، یعنی بلوچستان بیا۔ کسے نیاتکا ملکا چہ تئی گندگا اودا مئے پارٹی ءِ مردمے؟ والا منی اروپایی سنگت دو نفر، سئے نفر آتکا من چارگا۔ اروپایی سنگت ہم، بلے بلوچ ہم، باز، ما بلکہ پجا نیارے۔ نہ، مگو۔ سفر نہ، بلے قرار چند نفر بیا۔ سئے سنگت اتکا تئی کرا۔ سئے سنگت منی آتکا چارگا، یکی چہ جمہوری چکا، یکی چہ آلمانا۔ آلمانی ہمشی کہ آلمانی، آمریکایی و آلمانی و پرویی ماتی۔ یکی ہم چہ ایرلند۔ بابا، انی بلوچستان، بلوچ چوکن دیما اتکا، باز ما شو باید امیدوار ببیں۔ زانے، ما ای درست مثلاً نشانہ ہایی از دیما آیگ انت و مردم نباید چی بہ بیت، ناامید بہ بیت، باید خوشبین بہ بیت۔ ایشان درست ہما زنجیرہایی انت کہ یک روچے مار شمارا یک آپسری یا جاگہ رسیننت، چو مردم تاریک مگندی مسائل۔ درست چیز بنت، یواش یواش درست چیز کم کم آگاہی، علم مطابقا، ارتباطات گا، مردم گندگا، پجاروک بیگا و یک مردمی کہ وقتی روت انچو انچو مردم گندی، گڑا تو مطمئن ببے کہ مثلاً ایشان درست پہ باندات واسطہ شری چیز بنا۔ چی ما شمانی وتی کلگان چی در اتکے نا، پت پیرکانی زمانگ نہ۔ مردم باید کہ مثبت ہم بی بی، با توجہ بہ تاریکی مردم باید روشنائی ہم روزن یا چی دروازگے ہما دریگے چیاں چیاں مردم بگندی لہت چیز۔ من گنداں بری بری، بلے بری ما گنداں نے، بری ما گوشاں من نیتاں چور جاک کناں، گوشاں چوشی آں، ہچ نی منا گندگ۔ بلے ما گندگیں، گندگیں چو نہیں کہ منا گندگ۔ انی ہر روچے واجہ دانشگاہ توکا واجہ حافظ چے کنتے، بلوچی گدا، بلوچی ورگا و آ چار دانک توریستے کہ چار دانشگاہ بوت وانگیں دے۔ بلوچستان شہریار جان ادا چی کنگا، پریزنٹ کنگا ہمیشہ۔ اتفاقا ہمیں شاباس۔ دو دے چی شما میار جعلی بارے من بری بری گپ جنو، یہ سنگتان گوما۔ چون واسطہ سک جالبیں چیزے کہ میار جعلی ہما سیستم ہے، موشن اسائلیم چی ہم اروپا مثلا سیستم پناہندگی، موشن مارا بلوچان ہنچین چیزی بوتا کہ طرف آتکا مثلا من کرا ما کام مثلا سپورٹ کتا نا کہ تا یہ اندازہ شان واسطہ سک جالب ہے۔ یا مہمان نوازی ایشی کہ بلوچان قدیما روستان تو کہ ہر جا لوگ مارا مہمان خانہ بیتا یا یک کوٹی مہمانان جا بیتا یا انچیں مثلا مارا شو بلوچان تو کہ انچیں ڈاڈیں بلوچ کہ لوگ 24 ساعت پچ بوتا پہ مہمانان۔ یہ ہمچی چیز، یہ چیزاں گوشن شان واسطہ سک جالب ہے نا۔ شو سک ہم چی انٹرسٹڈ ہے بلوچی چی بارہ نا۔ کسے چہ ایشاں شتہ بلوچستان ءَ مسافرتی چیزے، چہ ایشانی مردمان چیزے ترا آشنا ماشنا یا چیا نی؟ ایشاں مسافرت، ایشان کہ من گوما ارتباط ہاں، ایشاں انگہ نشتگاں، بلے بازین دل لوٹی بیئے۔ الان من وتی ہمیں ہم دانشگاہی نفرے، یک نیجریا، یک چہ بنگلادیش ہم، شان کنفرانس یا اهواز ہے نا، شان دیگه گوشن ما رئیں ہمود بلوچستان ہم سری جنیں نا۔ بعد، چو ہاں، بلے من وت چابہار تو آ ٹیم بچ خارجی مہمان باز یاد، من وت چی تو ہاست تو نا۔ من کاوچ سرفنگ ویب سایت ہے، من عضو فعال تو چابہار۔ بلے خب اطلاعات ایران ها چی کو؟ یه جورایی کسایی که می کاوچ سرفنگ بیتن درو تحت نظر و یه جریانات دیگه من بس بودم۔ ولی ادا من دوباره پچ بوته، ادا مهمان هر جا درخواست دیگه بیان چه، چی گوشن؟ آمریکا لاتین، چه هر نیمگ هست۔ بعد وش در کل همین چیز۔ ہاو، شر۔ تو وت حوصلہ سر رو شہریار، کاوچ سرفنگ بجن، ویب سایت ہے۔ تو نے مہمان خارجی مارجی کہ تو نے میزبان بہ۔ کاوچ سرچنگ، ہاں۔ تئی ویب سایت ہاں۔ تو ہور گون چو ایشیا۔ من ہور، من فعال۔ من گشتے ما چابار کہ تو منی گیشتر مہمان اروپایی تاں، زانے؟ مہمان باز زیاد، گیشتر اروپایی تاں، چابار پیش داشت و ہمیں بلوچی بارہ گپ جت و رستم میر لاشاری ہما بیا بیا او بلوچ بچی چو بزگ و وار ہمے شعری ہاں۔ بیا او مرید، بیا او مرید۔ من ہمیشہ ہمے شعر ترجمہ کتہ نہ، انگریزی پہ مہماناں، چون واسطہ جالب بیتہ۔ حالا منی منشی استرالیایی ہے، من کہ دا چیوں، مطلب، کلاب، در واقع رئیس انجمن باشگاه بین المللی، چون من چون رئیس ہوں نا۔ منی منشی استرالیایی، منشی استرالیایی، آ دیگہ ممبرز یک نیجریہ، چہ بنگلادیش، انڈیا، مالزی، اور کلاب یا 10 نفر ہیں نا۔ شاباش۔ واسطہ بین دانشجویان و دانشگاه در واقع نا۔ تو اروپایی ملک اتکے ترگا نہ اتکے؟ والا اروپایی قرار ہے من بیاں جو مرچی کا پیسر چہ برونئی آ۔ بعد جمہوری چک سفیر سنگت سلام علیکم تہران نا۔ کہ آ ٹائم با نماینده اتحادیه اروپا یا تے ایران۔ نہ کہ ایران تو کہ ہر 6 ماہ یا سفیر بیت نماینده اتحادیه اروپا نا۔ بعد یا چابار ہم شیرچا اتفاقا مہمان کنے۔ شیرچا مشہور۔ شیرچا، شیرچا رمز ہے، شیرچا۔ چی مان کا یار، شیرچا دے، چی مان کا، ہیرش مان کا بدے، ہیر وش۔ نہ، نہ، درست نیست۔ شیرچا، من خب، منی شیرچا مشہور ہے دیگہ، نا، تو دانشگاه کلی برند ہے بابا۔ ورتہ شیرچا، بلکہ من بیارا نیمگا۔ نہ، نہ، شیرچا تو اصلا بیا، بخاطر منی شیرچا من سفر کنه۔ چون درو، اذا مزری استاد پروفسور، آلمانی پروفسور قرار بیا به شیرچا۔ خلاصہ من دعوت کو، منی خواهشم بلوچی جنے گوہار، مردین جنے گوہار چی بلوچی تو کا؟ آیا کہ بہ شوخی کا گوشی، حافظ، اگر ترا چو دعوت نکن، بخاطر شیرچا بہ ترا جمہوری چک ترا ویزا بدن۔ بلکہ ماویش مان کنے شیرچان حافظ، واش بان۔ نہ، نہ، من شیرچا تو کا حالا فرمول نہ بد لو بدے نا، ولی یہ سئیں چیزاں لو دے کہ ہیل و دارچین و چی گوشن، یا چیز، جنجر، ہما چی گوشن، جنجر بلوچی چی بی؟ چی جنجر؟ جنجر ما نشکتا چی؟ جنجر انگریزی گوشن، بلوچی خدا۔ زنجبیل؟ زنجبیل گوشے؟ زنجبیل، زنجبیل۔ نہ، زنجبیل گوشن، زنجبیل۔ بلے خب من چی مان کنم؟ زعفرانی مثلا اڈ کنے، من ادا شیرچا بگشتا سئے گزینہ، شیرچا، تھری آپشن، نہ؟ ادرک بی، ادرک، یک لکتا ادرک، ادرک بی۔ اما ادرک یا ادرک؟ زنجبیل، ادرک، یہ چیزاں گوشن، دو سئے نام یا، ہو۔ ہمیں کہ وہ چیا مانی کنن، ناروشتا مانی کنن، تی نگباتا نا۔ ہاں، ہاں، زنجبیل۔ اونا ناروشتا مانی کنن، چو سیب زمینی دابیں۔ چو مثلا ہمشی جند، ہاں۔ آفرین، ما ورگ اڈ کنگا زاب نے، من دگرانی دست دیتا۔ اوکے۔ بعد ہمشی، من یہ چیزاں مان کنم، بے اضافہ برے برے مثلا کہ بینگ بی، واشیں بینگ، البتہ بینگی مان کنے بجای مثلا شوگر نا، بجای شکر۔ بینگی مان کنے پدا ہم دیگہ اسٹرانگ بی، شی برای مردیانا شر۔ بعد دیگہ ہمیں ترتیبات۔ بس برابر ہے۔ ما شیرچای پارتی قرار دینا۔ شیرچای بلوچی ملک ٹی در واقع نام۔ I'm Moim Sarkhosh. Note that I'm not Moim Sarkhosh. Okay, famous political activist. And this is only a similarity. Okay. موبائل ختم۔ باز وش واجہ تو نئے موئم سرخوش نئے، فقط یہ شباہت نامی ہم معروفیں چی انت، بلائیں۔ پولیٹیکل ایکٹیویسٹ بلوچانی۔ واجہ مہم ہم دا نشتہ، واجہ مہم ہم دے۔ بلے منی ریٹ ما وابے۔ واجہ ترا دوست بی مہم، من تو آئی نام زرتا، تو آئی برات ئے، ترا ہچ نہ کنت۔ ما تئی سفارش کنی۔ ترا بخشی مہم خان۔ دل مزن ئے۔ ہاو واجہ حافظ عزیز، گڑا قصہ چشکاں تو برات ئے۔ قصہ تو گڑا اودا چتو تئی ہما جاگہ اسکان بگر بدار تو دانشگاہ نزدیک لوگ۔ من دانشگاہ تو کن، من دانشگاہ پیسرا یا آپارتمانی مثلاً چار پنج نفر، مثلاً ہر یکی با اتاق مخصوص، ولی الان من وقتی که مستقل دانشگاہ توکا، من وہ آپارتمان گپتا مستقل، چونکہ لوٹوں چوکان فامیلی ہم بیاروں نا برنامہ۔ آہا۔ ہزینہ ہای زندگی گران؟ دگہ چہ مالزی کم کہ گرانتر ایں، بلے چہ سنگاپور باز ارزانتر ایں، بلے در کل ما چونکہ بورسیہ ایں، در واقع دانشگاہ مارا یک کمک ہزینہ ہم دئیگ ءَ نا۔ واجہ یک سنگتی واجہ دور را جست کتا ویزا ءِ باروا اشی جستی بگر، ویزا ای چطور کائیں؟ ایش آیا جان۔ واجہ دور بیا، واجہ دور بیا، ما در خدمت ایں۔ تو ویزا چونے بگر، بلے ویزا جن اپلائی بکن طرف، مثلاً تقریباً برے برے 2 ماہ طول کشی ویزا در بیا۔ ویزا لوٹی، بلے ویزا دیاں، چون نہ کہ مدیاں۔ مثلاً نسبت به اروپایی ملکاں راحت تر ویزا گرگی نا۔ بلے ویزا ہچ نہ لوٹی، فقط پاسپورت جند۔ البتہ ما تہران سفارتی ہم ہا، بعد چیز خاصی ہم نہ لوٹی برای ویزا، یک پاسپورت لوٹی بکن، ہمشی کافی۔ شاید ہم ما البتہ گیشتر از طریق سفارت اقدام کت، ولی ودا اگر یک تہران اقدام بکن، چون کہ الان دیگه خانم سفیر ہم روگ ایں، پیسر ہم دانه بنده خدا باز همکاری کنه، ویزا چیزی مردم میلوٹه بیا، از طریق سفارت تون ویزا مثلاً بنده خدا همکاری کن۔ ولی الان دیگه نوکیں سفیر بره معلوم حزب اللهی، بسیجی، چونین خدا بزان۔ ولی ویزا گرگ راحت ایں در کل۔ اے مئے سفیر پرچے چی کو؟ مئے سفیر بوتن مدیر عامل منطقه آزاد چابهار نه۔ ہاں، مدیر عامل ہے۔ ہاں، ہاں۔ خاطر ہمشی۔ نہ، مدیر عاملی ہم شر پوست چی، بدیں پوست نہ۔ دیگه مدتی تمام بوت، زنے برونئی دیگه ہر وڑا یا جورا بد برفتی۔ ولی ہمشی کہ مدیر عامل ہم بازم ما گوشیں بلوچے بہ بی ودے، بازم بہتر ہے۔ اوکے، چوش بگو تو واجہ، واجہ حافظ۔ ما ادا چیزے سرچ کنگا۔ ما در خدمت، اگر کسی کہ اینگو بیائے، وتی آئے، فامیلی آئے، بالاخره ما شمی برات بلوچ ادا هستیم در خدمت شما۔ ما انگریزان ادا، مهمان انگریزان هستیم، بلوچان که واشتر دیگه وتی گنا۔ شاباس، تو سئے چار رند گوشت، تر شاباس با۔ ما در خدمت۔ الان دیگه ما فامیلی مکان ها دیگه مستقل ایں دیگه، اسکان بابت مثلاً هیچ پریشان مبیں۔ ما وتی چیا چارگا 175 کشور ما شت کناں۔ سب کا چاراں ما ادا چیزے جنگاں کہ تئی ملکا ما بلوٹاں چی بکناں، بچاراں کہ راحت بتونے بیائے، نہ بس سخت۔ ولی ادا فرودگاه فقط 20 دلار گرا هزینه، دیگه چیزی هم نلوٹاں۔ ہاں، ما چارگاں۔ تئی ملک تو کجام ملک کشیں؟ برونئی دارالسلام۔ اگه لوٹے من ادا تایپ کنم، برونئی دارالسلام، کہ تو طبق ہمشی تایپ کن۔ ما ادا چی کناں، سرچ کناں، چاراں شمئے پاسپورت پاور بانک دومی سویدن ہے، دومی دنیا ہے توکا۔ اوکے۔ Passport index. آہا۔ چاریں کجام تئی ملک ءَ 124 فائل۔ ہم شت چپ۔ موبائل ہمارا کس نظیری ندا۔ چو ہبر من گٹ شو۔ ما چارگ ہمشی تو براتے مستر، آہاں برونوئی، اوکے۔ واجہ مئے راحت ایں، ہچ مشکل نہیں، ویزا فری 90 روچ۔ دیگہ شما راحت تو نہ بیائے، مشکل نہیں۔ او، ہچ مشکل نیست، او، درگے۔ 90 ڈیز ویزا فری۔ اوکے، برابر۔ برازیل، برازیل ہم 90 روچ را چی ایں؟ 120 برابر۔ بھوتان چہ مرکے ملکے بھوتان۔ اے ویزا۔ بس سرتگیں ملک ما لوٹیں۔ بنگلادیش ما زنیں، ما کرا۔ بنگلادیش مارا نیلی با۔ اوکے۔ بلے من احتمالاً شہریار کنفرانس چیزے اروپا بیاں، احتمالی باز ہے، نا؟ وے، وے، بیا سویدن کائے، بیا واجہ۔ ہر وقت تو آتکے سویدن و 100 درصد تو کہ اود آتکے کائے۔ ہر وقت آتکے تی پاد مچم۔ سلامت باشے، حتماً انشاءاللہ۔ مئے دو سنگت آئیگی ہیں چی عربی ملکاں چی۔ ہمے دیم ءَ، ہمے یکم ءَ کاینت۔ وقتے یکے عربی ملک ءَ کار کن، اودا راحت اروپا ءِ توکا تونی شرتر ویزا ای دینت۔ شمئے، مئے شمئے ملک ءَ سخت دینت۔ شمئے ملک، ملکی نہ نگبہت۔ زانئے ہو، اقامت دگہ ملکے بہ بی، وشتر ویزا دئیاں۔ ادا ما بلے دانشجوی حساب چو کہ دانشگاہاں معمولاً، چوشاں لینک اَنت، زانئے، بحث کنفرانس چاں ادا ما ہما مدارک دانشجویی و اے چیزاں، اقامت برونئی ہستن، شی ہم ویزا گرگ نہ باید مثلاً سختیں کارے بی، حالا انگلیس، آمریکا بی، استرالیا بی، متوجہ؟ ہاؤ۔ مستر سرخوش has passed us by. Actually, but a person named Mr. Rauf doesn't have the will to do this. Okay. بلائیں قصو تئی ہاں واجہ سرخوش گوئیں۔ تئی ہم قصو تو واجہ نام زورتا۔ تمہارا ویل نہ کنے۔ ہاؤ واجہ حافظ، باز وش، باز وشیں گپ۔ ما صحیح نہ بیتگاں۔ یہ چیز مدت تو نیاتکہ بیتگ مئے روم ءَ۔ ترا چیچو مدت بی تو ادے نی؟ تو چیچو ماہی؟ من دیر، من تقریباً نوامبر ءَ آتکگ، 7 نوامبر ءَ۔ البتہ ادا سنگتاں من گوشتگ، واجہ علم شان من گوشتگ، یک رند دیوان من نام گپتگ۔ آہا، اوکے، اوکے۔ بلے، ہاں، بحث پیش نیاتکگ، درست۔ بلے ہما نوامبر ءَ آتکوں، 2022 ءَ، نہ؟ اوکے، اوکے، ہاں، باز نہ، تقریباً بیت 8، 9، 10 ماہ، 9 ماہ بیت۔ تقریباً 8 ماہ تو بگیر، 8 ماہ۔ ہاں، ہمیچ بی بکنم۔ 8 یا 8 ماہ بی۔ اولی رندا کہ تو شتہ بیتے، تو چیچو روچ داشتہ بیتہ؟ آ رند ما آتکوں، من 2 ہفتگ واسطہ، بلے چونکہ کووید ٹیم با 2020 ءَ، من دیگہ چی بوتوں، کلاً ما انگریزی حساب گوشاں، من گیر کو ہم دانا، گات استاک۔ دیگہ ہم نا، تا 4 ماہ ما ہم داتوں، مانتوں یعنی۔ مزنیں ٹیم بی۔ آہا، اوکے۔ ہاں، من تہ پیسرگی ما تی چی دیتا بیتگ، من چیزی یاد کائگ انت، تی چی تو ایر کتگ اتاں۔ بلے آ ٹیم با کلاب ہاؤس، ملاب ہاؤس نیست۔ کلاب ہاؤس تازہ میں 2 سال ہیں، نے؟ آو، کلاب ہاؤس 2 سال ہیں۔ تی کار جاگہ، واجہ حافظ کجا اودا دانشگاہ توکا کار کنے یا ادارہ بندر کجا کار؟ اودا من، اودا ادارہ بندر من چی بوتگم، مسئول کلاس زبان در واقع، نہ، یک فضای چو مارا داتا برای آموزشگاه زبان، چو بی برای پرسنل واسطہ، چوکان واسطہ، ہمودا کوی بندر توکا، اگر تو دیتا کوی بندر۔ او، زاناں، زاناں، او، او۔ ہمودا۔ ولی پیسر چہ آئی ما مثلاً حافظ لینگویج اسکول جمہوری جنوبی آتے ہیں نا۔ رند گڑا ہمشیں گڑا آ، ما ہما برونئی کہ آتکوں گیروں کو، دگہ ہما جریان رند کہ پد ترتوں 2020 دگہ مدیر عامل چو بی دکتر آغایی ءَ، بندہ خدا گڑا منی گوشت تو برو کلاس زبان اے چیزاں چی کنہ۔ گڑا منی پوزیشن ءَ چینج کو۔ حافظ، چابہار انگریزی کلاس شریں ہست انت، درجہ یک؟ مثلاً چک تہران تقریباً درا حد بوانا، چک تہران گا، مشہدی گا، مثال چوشیں ہست انت؟ چہ کلاس زبان گیشتر استاد جند باز مہمتر من گوشاں، ولی چابہار توکا مؤسسہ ہا، ولی تہران شاید دگہ زاناں ودا چطور گوشاں؟ تہران مؤسسہ، از نظر مؤسسہ‌ای تہران مؤسسات قوی تر، ولی از نظر فردی بچارے استاد بگوشے، چو وشیں استاد ہا چابہارا۔ شما برای گوانڈیں چوک لوٹے یا برای مزنیں چوک؟ برای وت لوٹے؟ نہ، گوانڈیں نہ، تقریباً 17، 18 سال ہمے حدودا نہ۔ تو بچا مئے چوک کہ برازات کہ انگری وانتا آ دیوانا، آ بلوچ کراچی۔ بلے ہشت نو کلاسی وت وانتا۔ نو اشی ما چونکا اد بوانینے نا، اے مصیبتے۔ شر، اشی ہشت نو کلاسی وت وانتگ، من نزاناں ودا حالا اگہ نو کلاسی وانتا، شی، البتہ دیپلوم شاید راحت‌تر ببی، بلے شی بارہ باید جست بکنے، من نزاناں چطور کائیں کہ آ ہشت نو کلاسی چہ مگوشے دا قبول بکنن، درستے؟ نہ، مثال شی اگہ چو ای پرائیویٹ کلاساں بانی شان 3 ماہ، 4 ماہ، 6 ماہ گیشتر نہ، نہ۔ نو شی پدا ای مدرک تحصیلی و اینچکیں ارزشی نبی۔ من بانا مزنیں مردم تو شی آئی آ پرک کنم مئے شمی وانگ۔ بل نو آ چوک کہ آئی لوٹی ادامہ تحصیل بدنت نہ، اے دا گپ اشی ہیں۔ شی نو کجا بوانیت نہ؟ شمئے منظور مدرسہ ہیں دگہ نہ، انگریزی کلاس کہ نہ، نہ، شما لوٹی ہاں، مدرسہ ہاں، نہ، مدرسہ، ہاں، نہ، پرائیویٹ کہ 3 ماہ، 6 ماہ، 4 ماہ گیشتر نہ، نہ۔ درسته۔ ولی چا مدرسہ اگہ بلوٹی بوانی، اولاً شین کہ حالا یہ چند ہشت کلاسی کہ وانتگی، ایشی باید حالا دا جست بکن۔ ودا اگہ وانتگی، پاکستان گو اب شناخت کارت یا، درسته؟ ہاں، نہ، ہما پاکستانی بعد حساب ہیں، ہاں، ایران ہاں۔ مشخصات سجل با شناختی کارت کلا یک کن یا فرق کنن؟ نہ، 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 فرق ہم دے نہ، مشکل ہمشی نہ۔ فرق۔ اگہ یک بوتین شاید، مثلاً، حالا نزان راہ شاید ببوتین۔ اگہ بلے ای وڑا باید جست بکنیں، واقعیتی من شی بارہ نزانم، بلے جست بکنیں، بیت کن نکن۔ ما بلے شی ایران چون بوانین شی یار؟ اشی، ہاں، یہ مسئلہ ہست۔ حالا اگہ ادا پیسرا یا چیزی ہستے کہ مثلاً طرف پنچ کلاسی یا شش کلاسی وانتگ، دگہ جاہے ادا یک امتحانے گرن، مثلاً ما طرف پنچ چیشاں مقطع ابتدایی امتحانے گرن، یہ پاس کن، مثلاً راہنمایی، راہنمایی ہم من نزانم سیستم ہے یا نہ، البتہ شی بارہ ہم باید جست ببی کہ پکا ببی کہ مثلاً سوم راہنمایی طرف امتحانے دنت، آزمونے گرنت۔ البتہ یہ سری مدرسہ ہے، مدرسہ، چی گوشاں؟ ہما بزرگ سالان، یا ہما کہ طرف را امتحان دن در واقع نہ، گشتے مثلاً ثبت نام کہ را امتحان دن۔ یہ مدارسان ہم باید جست کنه۔ ولی شی کہ آ ہشت کلاس قبول کنه یا نہ، شی بارہ باید جست بکنه نہ۔ ولی چونکہ مشخصات فرق کنه، یہ مسئلہ ہست، ہاں۔ یہ چالش ہے۔ گڑا آخری راہ ہمشی ہم باید انچیں پرائیویٹ کلاسے برو کہ 3 ماہ، 6 ماہ، 4 ماہ انچینی بوانی یا نہ؟ چہ پرائیویٹ کلاس تو نی برو مثلاً، چطور بگوشم، وتی آ درسان شر بکن، خب؟ ولی بحث چین کہ مدرک شی بگی نا، گپ اشن دیگه نا، شما گوشی دنبال مدرک دیگه، طرف ہنچو بوانی آ سیستم، آنا، اسکول آنا، سیستم بچہ بوانی کہ بعد آخرا یا دیپلوم بگی، آخرا مدرک بگی، گڑا آ حساب توکا آ پرائیویٹ، چی گوشن؟ پرائیویٹ شر نہ، برای شی کہ درسان وتی شر بکنه، ولی شی کہ آ اسکولنگ سیستمی، چی گوشن، سیستم مدرسه‌ای کہ مدرکی بگی دیپلومی آخرا، اشی بارے باید جست کنگ ببی زانے۔ ادا شما یک چابہار توکا مدرسہ ہے برای بزرگ سالان۔ اودا بلوار قدس، اگہ اشتباہ مکنم، آخران ادارہ بندر کجا روے آخر آخران۔ اودا یا جستے بکنے، بچہ چطور کائیں یا ہاں، شان ہم جستے بکنے، یا آموزش پرورش جندا اصلاً اگہ تونے یا روچے برے جست بکنے، این شرایطی بگوشے۔ بچہ کسی ہا یا بلوچے جست کنے کہ واشتر شما را شاید راہنمایی بکن۔ گجری ہم ہست، با وجدان راہنمایی کنه، مشکل نه۔ ہاں، شی نزدیک سالی گیش یعنی وانگ انت۔ پدا شی انگریزی وانتا، اردو مردو، پارسی، ایدگہ آدگہ ہچ نزانتا، تہنا انگریزی وانتا۔ چیا شما پچی پاکستان ءَ دیم نہ دئے کہ وتا دیپلوما بگی، مثلاً شت نہ کن، شرایط نیلی؟ یعنی اودا برو وتی ہمیں کلاسی وانتگ ادامہ بدن، بیت کن اصلاً یا نہ، بیت نہ کن؟ ہن دگہ نہ بی، یعنی آتکگا ہمدا نہ، مشکل شی یعنی ہمدا آتکگا نہ، پیسر ہمو دوتگا دگہ آتکگا ہمدا ہو۔ البتہ یہ بہا، یہ چیز مشکل بازی نے ہم ہا، زانے۔ ہاں۔ درست۔ چی بارہ اگہ مشخصات یک کہ بیتینا شاید بتونتی، حالا نزانم، بازم جست کنگ لوٹی زانے۔ مگر سفارت، مگر اشی کہ بلے مشخصاتی فرق کنه۔ اگہ مشخصات یک کہ بیتینا، تو اگر بگوشے کہ مثلاً شر شی سفارت نیست، سفارت۔ من لوٹوں ہمیشی من یا بری بکنم۔ جان، بگو۔ شی باید برو پاکستان یا مدرسہ یا مدرک اڈ بکنتے۔ بہ ہمیں نام کہ شناسنامہ ہا۔ مدرک بہرحال تایید ببیتیں۔ یعنی ہمیں ایران شناسنامہ نام و مدرک اڈ بکن ودا۔ یہ زبردست گپے ہو۔ تایید ببنتے نا، مدرک تایید کنگ ہم لوٹن ودا سفارت در پاکستان۔ و چیزی یا اگہ تایید ہم نبیتن، ایدان سفارشی تو انانتے کاری بکنن۔ بلے گویے مدرک با نام دگہ و اصلاً ہچ قابل قبول نہ انت دگہ، اشی ناما نہ۔ حساب کن اے مدرک و دگری کن۔ اصلی کار شے، اولی کار شے ہمیں کارا بکنے، برے مودا بس مدرسہ یا حالا لازم نہ پاکستان، کراچی، حتی ہمیں بلوچستان توکا چہ مدرسہ یا لہتے مدارک اڈ بکنے، بدے کہ گو ہمیں مدارکان بیے، تونتے برو برو مدرسہ، ساعتی گرنتی، حالا ممکن آ کلاس میدان تی یارتر بیلن، بلے گڑا کہ النتی۔ بلے مدرک میں بی گڑا ہچ یہ درد نہ ورن، یہ وانگ شم دغات بی، یہ زبان کر رو، یہ زبان وش ارتر رو، وتیگا، یہ ہم درد نہ ورن واسطے۔ گڑا برو دنبال یک رشتہ یا مثل آموزش کامپیوتر، برنامہ نویسی، چیزی، یہ وتا کشی بردا۔ بلے اگہ لوٹے مدرسہ بانی می‌کنم۔ واجہ حکیم، تی گپانی پشت من، پشت بند گپ بجنو، ایشی کہ ہاو، اگہ بتونی مدرک دیپلومی بگی ودا کہ دانشگاہ بین المللی چابہارا، ادا دانشجوی خارجی مثلا پٹھان، افغان وانگ آیا، منتہا با مثلا بلے با آ چیے بی بی۔ یعنی آ حالت ہم بوانی دانشگاہ، البتہ با دیپلومی بگی۔ ودا مدرک کہ گری، سنی ہم بارتیں بہ مثلا نہ مدرک کہ مثلا اگہ بتونے ہنچو تو گوشے ہمی حالت توکا ہنچو یاد، پرائیویٹ تو گوشے ہنچو یاد بگی، بلے اگہ پاکستان بتونے بعداً یا دیپلومی ہم بگی، مدرک دیپلومی کہ البتہ با پاسپورت و آ وڑا در واقع نہ اپلای کن دانشگاہ ها، مثلا بعد آ وڑا بی دانشجوی خارجی، مثلا چابہار توکا به عنوان دانشجوی خارجی دانشگاہ بین المللی بوانی، یہ حالت ہم بیت کن، ولی منتہا مدرک دیپلومی باید ببیتی۔ اگاں وتی مدارکاں بہ ہمے نام کہ شناسنامہ ہستیں جورے بکن، ممکن ہے بتونتیں قبول بکن، چو خانوادی ہم در شناسنامہش گونے، قبول کنن، دیران تی مدرسہ توکا، یک ہم بلکہ دنگ فنگی ہستیں گو، ہمے مسئلہ ندانم کجا ادارہ ها، بلے رند قبول کنن دیگہ، ادامہ درس بداتن۔ حالا ممکنہ نو کلاس وانتا مزیرن، تی ہشت بزیرن، چون بہر فارسی نوانتگی، انگلیسی کم مشکلہ، وتا بتونه کلاسان توکا بس آپگرید بکن۔ بلے گڑا زیرن تی مشکلی حل بی، بلے تا موقعی کہ مدارک به نام وت نہ، بہ ہمے نام کہ شناسنامہ ہستیں، اے مدارک در نورن ہچ۔ گڑا ہما بزرگ سالان ہستیں، برو بزرگ سالان توکا ممکن امتحان بگرن، ببرن کلاس 8 تا، 7 تا، 5 تا۔ تو انت نام بدا بزرگ سالان۔ یعنی ای مدارک قبول نبین، ای مدارک ہچ، بہ ہچ وجہ دگہ نام ہے۔ بلے تو انت بزرگ سالان وت بکشی برده۔ باز وش واجہ، بے وہد یعنی باز وش انت بحث دیوان، دیوان البتہ پچیں، بلے مانی بعد برواں۔ سنگت کا۔